Şu stüdyo arabası FM kuhdarı Nejat Dembaş, azı geçtek nüya nüçe yanjuara peşkeşkim, fermu ser nüçe. Feyyedi psadan girtiyen de zindanan de rada sirujema aset dike. Serukin ünaratiya ana kesele harima Kurdistan'ı de beca feyyedi tene dijatiya tevgara Kurdi ile Kurdistan'a Suriye dike. Ve hazaran kesin zivil liğutaya rujhalata Şam'ı vedgerin malin xue. Dubare slav. De nameye ki behidariye de Suud Malas, Kırtere Partiya Demokrata Kurdistan Suriye pedekesi sersahij Seruk Mesud Barzani ve Seruki Hukumeta Kurdistan'ı Neçirvan Barzani ve Tavahiya Malbata Barzani ve Barzaniyan Ali Giro. Endamin Partiya Demokrata Kurdistan Suriye ve Parti Demokrati Kurdistan Irak rekhwest. Mela de nameye khuede gud, noçaya koça dilovan İdris Barzani eşo dilgiraniye ke ghemgin jime tavan re jibili. Rebaza kurdayeti ve projeye neteveyi ya digihine hef emweku kurd yek malbatın ve yek civakin. Lewma eşu azarin meyekin emweke pedekesi behemu endamu serkirde ve aligirin xue ve boyeri dighemginin. U dua dikin ku xuda xudeje razi be dilovaniya xue şad bike u daxwaz sabru aramiye jime tavan redike. Jederen Xucahij Rojava'yı Kurdistan'ı gütün ko PKK besadan ravandi u binçafkirin kurd koçakdarin PYD au binçafkirin rada si rejima Esed dike beşek juan cihewan gohurt. Jederen Taybet Jurebas Newsre duhra gahand ko PKK 300 girti u ravandiyen le ser deste çakdarin PYD hatibune binçafkirin rada si rejima Suriye kir 8 juan hatine davaşkirin. Kudina Vanda Abdurrahman Apo Serkide Partiya Demokrata Kurdistan Suriye bu ve otombele ke jujure ya Van berev cizira Rojava'yı Kurdistan'ı ve çoğunu çarenvi savan ne diyare. Çekdarın PYD demişmir yek uni ve evara düşeme Faisal Yusuf Havriskari giştiye tevgera çaksaziya Kurdli Suriye Endam Serkirdayeti Encuman Anştimaniya Kurdli Suriye Ravandu Tanaha Çarenvi Savuyi ne diyarı? Cedan Ali Nüveneri Tevgara Çaksaziya Kurdli Suriye Seruke Nüveneri Tiyya Anakasili Harima Kurdistan'ı şu arkere eşkerekir. Kuda Mijmir Yekuni ve Şevi Çekdarin PYD ve se otombelan erişi mala Faisal Yusuf ile Bajari Kamışlu kirin. O bizora çekan ev ravandın. Berev ciheki nanaz ve birin utan ha çaren visavi ne diyare. Tezanin ku Çekdarin PYD berdevam serkirde ve endamu aligirin. Encumanan iştimaniya Kurd ile Suriye dravine ve gelek juan tan ha çaren visavan ne diyare. Her leser ravandına Faisal Yusuf hevreskari tevgera çaksaziya Kurd. Li Suriye ve endam serkirdayetiya anakasi Cedan Ani, nüyneri tevgara Navburi ve seruki nüyneratiya niştimaniya Kurd, li Suriye dibijak kuma Mustafa Faisal Yusuf tendurustiya ve khirabe. O her rauşak khirab li biser Faisal Yusuf revere ev tene peyede nazdikin. Nesqiya Harima Kurdistan ya tabgara çaksazi dakhyanik derxistiya am bank dekin dawa dekin rexistne mrovi u enav devleti u harimi u enishtimani dvel nasnama ek fesal be persen jubar tendrustiya wi bashnina u am masuliyet be kamilewi hamtishte wari serivina la samahla tistwe hayade deya و دزگهویه لشکری و اونا داره حیاتاوی، جیاناوی همو تشتی خواه پیاده برده مسئوله ام جولو پی و ناس ناکن سروک اینو نراتی آنه کسی لحری ما کردستانی جدعان علی ده همان دمیده جار که سربار کرد کو پیاده لکردستان سوری دجاتی ها تفگر سیاسی ها کرد لکردستان سوری دیکه و دبیجه فی کسایتی سیاسی و روش سیاسی به گشتی لکردستان سوری به آزادی کار بکن Kirarin PYD ile dijî siyaset medaran o encuman anştimani akord li Suriye bi kirarin nerrevayi pesendike. Dive herkes siyasi azad bir raya xo bide. Her grup siyasi amwak encuman anştimani akord dijî ber helwesta ama anawaka PYD, PYD dereka şaş redmeşi hiç dakhwaz u mafi kurd de ند اود پروژه واده تن ند نبرو کده و ند لوگو و عناوین واده جبر وی کی او دجمناتیا انجمنه کردید کن سرکر دی بر دوام دگرن زندان پیاده
یک روزی جیواله نبودن اشتر کرده پارتی اولاینگری انجمن کردی. اما ام دبینن جه شرمزاریه و از دیس دوباره دکم بلزله وگرک که چه بکه وکا گو عفرین جدست دان و شکستن آنین دو واکریار خوی خراب دوی ام بدن نشان دان جعدا کردی را انو سیاست مداری کرد و تفگرا سیاسی کردی دکاریت قناقی تنگ دل هفدو وگره پیاده برا اثبات بکه جلائنگری خوارا و تفگرا و جعدا سیاسی را و تفگرا سیاسی را و جعدا کمالاتی ملتی کرد را انو از کارم وگرم سراوی خیروشا عبدالرحمن اندام دسته عجیبه جیکاری تفگر اچاکسازی کرد لسوریه سر واندن فیصل یوسف هفرسکار گشتی تفگر اچاکسازی کرد لسوریه هر وها اندام سرکردائیتی آنه کسی مرم و سدم این رواندن فیصل یوسف جالی پیده و دده دیار کرن که هر سرکردائی کیان اندام که انجمن اجتماعی کرد لسوریه یان ده هر پارتیه که ده دناف آنه کسی ده جالی پیده و تی آرمانج کرن چکدار این ارتشان اجتماعی دست به حلمت اکا گرتن و رواندن چالکوان و ولاتی عفرینه کرنه و جه چند روژان و به دهان ولاتی گرتنه و لعالیه که دن ریل پیشیا وگره کردان دگرن و مالبات عرب لشون آوان به جه دکن او یک مترسیه که سر دموگرافی عفرینه درست دکه پشتی کنترل کردن ارتش ترکیه و چکدار این ارتش اجتماعی جهرم عفرین روژاوای کردستان را دست به هلمت دزی و تالان کردن مال و ملک خلق کردین عفرین و گهرتن دموگرافی عفرین کردن و عرب غطای روژهلات لشون مال کردین عفرین یین دربدر بونه بجه کردن و دست به بنچاف کردن ولاتی و چالکوان کرد کردن جدرک طایبت جناف عفرینه جا ارکیرا را گهاند که جا چند روژان و چکدارن ارتشان اجتماعی دست بگرتن و بنچاف کرنا چالکوان و ولاتین عفرینه کرنا هر و هر ریل پیشیا مالباتن عرب و دکن دا کل گندن عفرینه بجه ببن و به طایبت لنافچه جندرسه و رگری و استنگیل وگره کردن عفرینه دکن جدر طایبت ناوین گرتیان اشکره کرن که هر یک جا رشید جعفر و زاوایوی احمد و عیسی سلیمان شیخ و حاج احمد رشید حنان، حنان حنان، ادهم بکر و محمود شیخ سیدی لسر ریا تورنده بنچاف کرن و بریا چند روژان وینه گرا فوتوغرافی دلشان قرچول به تهمتا گرتنا وینهان بنچاف کرن و تانها چارن ویساوی ندیاره. درباری گهرتنا دموگرافی ولاتین عفرینه تکز دکن کوچکدارن ارتشان اجتماعی ین سر به حکومت سوریه دمکیوه رگری لپیشا وگرا خلق کردین عفرینه دکن و استنگیان جوان را دروز دکن. او روژانه به تنه صد اوتومبیلان درباز دکن. لدورین دربداریه به جهوارن و ناهلن وگرن عفرینه. و لعالیه دن ری لحاتن مالباتن عرب خوش دکن و ودکن. و لشون مالن کردان وان مالباتن عرب به جه دکن. چالکوانه که نخواست ناوی خواه اشکره بکه جه ارکیره تکز کر. که مالباتن غوطه روژهلات و ادلبه لجندرسه و گندنوه به جه کرنه. و بویه که دخوازن دموغرافی عفرینه کردستانه بگوهرن. وی چالکوانی دریا ارکیرا بانگ لولاتن بهیز و ریخستنین ماف مرواندکا کو کریار و بنپیکرنین در حق ولاتین عفرین راوستینن. انجمن اجتماعی کرد لسوریه دخواست ترکیه و چکدارن اپوزیسیونی کر که بزرگترین دم عفرین را دستی خلکن وی بکن و بانگ لپیده کر کوریبازا خوایا دکتاتوری درباری انکسی در راوستینی. زانیاریان امیدوی راپورتی ده ببیزن. انجمنان اجتماعی کردی دخواست پیده کرد که دفجر باز خواهی دکتاتوری درباره اندام و سرکرده و پارتین انکسی برده و گود که دوی ترکیه عفرین را دستی خلکی ویبکه. امینداریا گشتی انجمنان اجتماعی کرد لسوریه انکسی دو دخویان یک بلاف کرد و تیده پشتوانی عفرین و ملت کرد و پیکاته اندین کرد. و نامه یک تند درباره سیاست پیده و کریارین وی لسر سرکرده و اندام و آلیگرین پارتین انجمنان اجتماعی کردی پرسگریکا کردی لکردستان سوریه بلاف کرد. انجمنان اجتماعی کردی د سپیکا د خویانیا خوده گوت کو چې د سپیکا شورش سوریه و انجمنان اجتماعی کرد له سوریه کارو خبات خو بودی تنا چاره سریه کا سیاسی او اشتیانه جبو اوا کرنا سوریه کا دموکراتي همارنګ بو همینه توین تیدا مافینوان ین نتوی سیاسی پاراسی بن لګوري دستور کا همي عالی پی راضی بن دکر رول کا ګرنګ دیګونه حلوستا تفګرا کردی له کوردستانه سوریه دک دکر بو کارکی د چارچوویا اپوزیسیون سوریه و هیزن شورشه ده به آرمانجا گوهرتنکا دموکراتی و مافی گلی کرد لسوریه
وک ولاته کی یک گرتی پرنتو و اول بدسخن اروها دا خویانی انکسی آماجه کر کو انکسی گلک ریکفتن به وی مبسته به پارتیا پیدیجی کرن و گلک حولدان دا بجی ببن لی پیدی قد سوزو ریکفتنن بو یک ریزیات تفگره کردی پیکن آنین و هردم به تنخواه بریارن چار سریا ملت کرد دایو بن پیکرنا و هردم حولا ایریشو فشارو زوریو سیاستک شاش بسر انکسیو آلیگرو اندامو سر کردین وی کریا و دجی چالاکین انکسی به همیشه وین دکتاتوری رابویا دیدم که دکو انجمنان اجتماعی کردی خودوری همیشه شر برجواندین ولات نو دولتی دی سوریه دکر جبو مافی گلی کرد به شوی که آشتیانه به دست بخواه و کردان دوری وی شریب که امینداریا گشتی انجمنان اجتماعی کردی لی سوریه انکسی دیده خویانیا خودا سربار کر گود که مگلک جاران جی پیده خوست که دو جوان سیاست خواه ین دیجی برجواندین کرد و مافی کردان لی کردستان سوریه برده و داوی آوان تومتا به پارتیا یکیتیا دموقراتی آ کردی لی سوریه و هر دو سر کرده این وی براهیم برو فعاد علی که گود تراستیا وان تنه برده و بانگ لی پیده کر داکو گودنین به سرو بر و توانین درو خاینتیه در باری اندامو سر کرده این انکسی راوستینا پیده وک برپرسی هر انجامه که ده برده پسند کر. اروها امینداریا گشتی یا انجمنان اجتماعی کردی لی سوریه انکسی ده داویا داخویانیا خودا داخواست جه ترکیه و چکدارین سر به اپوزیسیونی وکر که بزوترین دم عفرینه را دستی خلکین وی بکن و جه عفرینه درکوین. ائتلافان اجتماعی اپوزیسیون سوریه درباری بن پیکرین پیاده و رواندنا کو درباری خباتکارین کرد و این سوریه بگشتی بکارتینه در خویانی یک بلاف کروتی در رواندنا سرکرده کرد فیصل یوسف هفرسکاری گشتی تفگر چاکسازی لقامشلو سرکرده کرد عبدالرحمن آپو کوچکدارین پیاده جده مکه دریج و رواندنا و همو کریارین پیاده بگرتنا سیاست مدار و چالکوان چالکوانان جهمی بکاتیان کدنا وانده هجمار کامازن دبن اشکنجی ده جیان خواهش دزدن. جی به همه هنگی بر جمعه او کشتنه شرمزار دکن. اتلافان اجتماعی اپوزیون سوریه ده دخویانی خوده سربار کرو گوت کوم پیاده برپرس ده بر هر انجام اکیده دربار سلامتی فیصل یوسف ده هروها سرکرده عبدالرحمن آپو سروک خوجاهی انجمن اجتماعی کرد لعفرین دبینن هجدار دکن. نوانده روسی یا هفلهاتنی ده را گهاند که بدهان هزاران سویل ین غطای روشحالات و گریان مالین خواه سربار کرد که درکتنا چکدار و مالبات انوانج دومای هین بردوامه. یوری یفتوشینگو سروک نوانده روسی یا هفلهاتنی ده لدوانه که روشنامبانی ده را گهاند که زیده ترج 40,000 کسین سویل و گریان باجاروکن غطا روشحالات لگوری یفتشینگو اما جکر یهیزن رژیم سوریه دورن عربین زملکا عین ترما جوبر جماینین باشماین شر پاک دکه کار لسر کارو کارو پرسین سرکهین به جیان روزانه بو وگر خلک کار دکه بیاویم گشتن داویا نوچین خواهم سر نوچین دو بیراو بیم. پیاده صدان گرتی زندانان در آده سی رژیم اسد دکه. سروک نویناراتی انکسی لحریم کردستان دبیجه پیاده تنی دجاتی تفگر کردستان سوریه دکه. و هزاران کسین سویل غوط روشحالات شامی ودگرین مالین خواه. هر شاد بید.